توکي ڇا ٿيو آهي؟ پئي جو روئي ٿو الائي ڇا ٿي ڪيان. تون جو ڇا وڃي ويهي رهي هيڏي. اچان ٿو وڃي ٿو اچان. ڀلي هي ته هن جو ڪو مسئلو آهي تون ڇو روئين ٿو؟ اڇا ڇا آهي ڀا ڇا آهي؟ سائين. ها ڀا ٻڌاء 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 ڀا. سائين منهنجي ناني هئي نه. جي جي ڀا. ناني فوت ٿي وئي آ. اڇا. مولوي صاحب چئي ٿو هڪڙو ڪانو کڻي آ ته قبر ڪچون. ابا اهو مسئلو ناهي الله ڀلائي ڪندو. وري فوتگي به ٿيندا آهن زندگي به الله جي هٿ ۾ آ. تون ڇو ٿو روئين؟ هڪڙو ڪانو ته ڏيو سائين هڪڙو. ڏس ڇورا ڏس ڪانو ڏس. هاڻي ڏس ڪانو ڏس هاڻي لوسي ڀيڻ هاڻي پتل مون ڪانو ڪيئن ڪڍان سيٺ کان مارائيندي ڇا؟ يار ڪو ٻيو ناهي ڪانو. ناهي نه ٻيو. وري فون آئي آ. ادا. ويچارو ڪانو وتي ٿو اچان. خير آ خير آ با خير آ. هڪڙو سيٺ ڪانو ته ڏيو ڀاء هڪڙو ڪانو ته ڏيو هڪڙو. توکي ابا هڪڙو ڪانو ته ڏيو يار هڪڙي قبر ڪچڙي آ ڪانو هڪڙو ڏاڏي گذاري وئي آ. توکي ڇا آهي موت پيا. روئي ٿو نه مان مسلمان مسلمان نه آهيان هن جي ناني مري وئي آ نه. يار هاڻي هن جو ته ڪو مجبوري آ فوتگي آ. تون جو ڪهڙو فوت ٿي ويو ناني. پوء ڇا ڏيانس. ڏسي سر ڪانو هڪڙو سائين بي سائين ملڪ ڪانو پيو چئي ته ڇا ڏيان. ادا اها پتل آ سيٺ ڪو پادر کارائيندي ڏسو تون روئين ٿو ڏک مان ٿو روئان ٿو نه. سائين ڪانو هڪڙو انسان يار مسلمان ئي ناهي هي هزارين ڪانا پيا آهن هڪڙو ڪانو نٿا ڏيو هي ڇا هي ڪانو سائين هي هي. سائين هي ڪانو هڪ نڪرندو سڄو پتل خراب ٿي ويندو. سائين اسان جي هيڏي ساري ناني مري وئي آهي اتي ڪيڏو نقصان ٿيو آهي. ناني تنهنجو مري ويو توکي مجبوري آهي اسان جو به مجبوري آهي نه. هڪڙو ڪانو ڏيو هي 5000 وارو آهي هي جيڪڏهن هڪڙو نڪتو نه. سڄي کلي ويندي. سائين هي اڌ ڪو نڪتل آهي نه هي هي ڏس اڌ ڪو سائين. نه نڪرندو. نڪتل ناهي نڪتل ناهي ٻڌل آهن هو ڏسي ٿو هي. ٻڌل. ها ادا اچان ٿو هي ظالم ماڻهو ٿي ويا آهن قبر جي ڪڇڻ جي لاء ڪانو نٿا ڏين. دڪاندار ها اچان ٿو. ها ها ها. ادا ڪو ڏس ڪانو ٻانو ڪو ڏس. اڙي ڪاٿو ڏسان. هاڻي هي چئي ٿو ظالم هاڻ تون روئين ٿو تو سان گڏ مان به روئان ٿو الائي تنهنجي ناني مري وئي الائي نانو الائي ڏاڏو. ماما هي ملڪ ڪانا لڳا پيا آهن شڪي نٿو ٿئي هڪڙو ڪانو نٿو ڏي. ماما هي پتل آ 12,000 جي هو آ 5,000 جي هو آ 15,000 جي هن مان هڪڙو ڪانو نڪتو سڄي پتل ويندي معنيٰ هلي. انسان جي ڪا قيمت ڪونهي مري ويو آ توهان کي 5,000 جي پتر جي ڳڻتي آ مسلمان ئي رهي ناهي ملڪ ۾ هڪڙو ڪانو ڪڍي ڏيندي ماپ ڪندا ته پوء ڏئي ويندو ڀائي واپس. واپس پوء هن ۾ نه لڳندو. پوء وري وجهبو ناهي هي ٻئي نموني جو پتل آ. پوء هڪڙي پتر کوليو يار 2-3 هزار نقصان ٿيندو ڇا ثواب ٿيندو. يار تو اصل صفا بيوقوف ماڻهو آ توکي ڪو چاء به نٿو ملي رستو به نٿو ملي جو ناني کي ڪچ. سائين سنت آ سنت آ ڪاني سان ماپ ڪرڻ سنت آ. ته سائين اهو به فرض آ وڃي واهي تو ڪپي چوڪ ۽ وڃي جهنگ مون ڪپيو نه. سنن جي مد اهي تو وٽ پيا آهن نٿو ڏي وري واهي تي وڃون. سائين توهان کي احساس ناهي معنيٰ اسان جو قضيو ٿيل آ توهان کي احساس ناهي توهان نه مرندؤ قبر ۾ نه ويندؤ. هاڻي اسان کي احساس آ تنهنجو قضيو ٿيو آ. معنيٰ ماپ جي لاء ڪو گهر ۾ ڪو پنجر بنجر به ڪونهي. ڪجهه ڪونهي لڌا مان شهر ادي چيو ته وٺي وڃ ڪانو وٺي وڃ. مان ڏسان ٿو ڪجهه ڪيان ٿو تنهنجو بندوبست. ڪر ڪر ڪر. قرب ڪر مهرباني ڪر. فٽ گهڻا فٽ آ ناني اهو ڇا. ايتري آ ناني. هي ته 15-20 فٽ آ ابا. ايتري آ ناني 7-8 فٽ ٿيندي. ناني آ. توهان به بابا پتر هڪڙي کولي ڏيو نه ٿا. پتر بابا هاڻي سڄو نڪرندو اچي کڻي آيو. بابا وئي ناني کي ڪڇ. اي ماما هاڻي ڪيئن ماما هي مقام تي کڻي وڃون. ماما هاڻي جيڪي شيء مان وٽ پئي آ مان توکي ڏيان ٿو. پتل باقي اسان نه کولينداسين باقي پتل اهي 15,000 جي آ 3,000 توسان رهائي ٿا 12,000 ڏي تون سڄي کڻي وڃ. ماما مان ڪهڙو گهر ٺارايان ٿو. ماما ته ٻيا به مرد آ نه سال کان پوء ٻن کان پوء ٽن کان پوء. معنيٰ ڏائڻ آ تون چئين ٿو معنيٰ سڀ مرن. معنيٰ تون هي ڪانو ڏي ٿو پٽين ٿو اسان کي. بابا ثواب خاطر رکي ڇڏ نه ڪو اوڙي پاڙي ۾ قضيو ٿئي به ڪانو ڪڍي ڏيس نه. توهان ثواب ڪيو هڪڙو ڏيو نٿا مان کي چئين ٿو ثواب کٽ. پوء مان ته لڪڙو ڏيانء ٿو نه. لڪڙو بابا ڪهڙو منو ٺاهي ڏيندم مان ناني کي، قبر ۾ پوريندو مانس. بابا هي ٺهندو نه هي ڦاٿائون اچي اسان. ٻي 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 ڪا شيء ٿي ڏي. لڙ نه ڪر سيٺ متان اچي وڃي وري اسان کي نوڪريون ڪڍندو اسان جو روزگار. هن سان ڏي منهن ته مان هي رکي چان وري ٻيو سوچيان. رکي اچيس بابا تون ائين نه تون سيٺ ناهي. مان بابا سيٺ نه مان هڪڙو ملازم آهيان. ائين نه ٿئي سڀاڻي وري سيٺ وڏو اچي وڏو ٻيو آ. سيٺ جو نمبر ڏي چوانس بابا هن کي ڪانو ٿو هڪڙو ڏي. سيٺ جو نمبر بند آ مان اڳرڙي ملايومانس ابا. پوء ڪانو ڏيڻ ۾ توهان کي ڇا ٿيندو بابا. ڪانو وٽ هن مون پتر ڪو نڪرندو سڄو پتر زيان ٿي ويندو. ٻيو ڪجهه ئي ڏي ڏس متان هوڏو کليل هجني هل ڏيکار هلي اچ. ها ڀا هي وٺ هي وٺ. معاف ڪر معاف ڪر. اي ته ماکو ئي ننڍي آ ناني ماکو وڏي آ. هلي ڙي. وري هتي هي فون اچي ٿي. آدا. ٻيو ڪو ڏس ڇورا هن کي ڳنڍي اچي. آ هيڏي او هو ڏيوس ڀا او. آ هيڏي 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 آ روڊ آ. آ هلي آ. آليا تو آليا تو ڪانو آليا تو ڀا. آ هلي آ هلي آ اچ آ آ. هاڻي ڳالهه ٻڌ. ها هتون ڪڍيس. سيٺ آهي ڪونه. ها. ڇا سمجهي هاڻي هت ڳڻيل به نه هونداسي. جيڪڏهن آيو به ٻڌائينداسينس ته بابا اسان هي ان کي ڏنو آ. ثواب هاڻي بس خاطر. ڪيس. ثواب خاطر. سيٺ نه ڏسندو ڏيئي ڇڏيس بس. نه ڏسي يا نه ڏسي ڏيونس ته صحيح نه. سيٺ به سڄو وڏو ڪنجوس آ چوندو ڇو ڏنو ٿي. نه ڙي نه اهي ڪنجوس هن کان نه چوندو. بابا دير ٿئي ٿي. هي صحيح آ ڀا. آهي صحيح آهي. پورو ٿو ناني کي. هي صحيح آ ايتري. آهي صحيح آ. ها. ايتري ناني ٿي ويندي نه اسان جي ناني وڏي هئي الا. ايتري ٿي ويندي. ها ناني جا قد تي پوري آهي. الله وڌائيندو بابا الله وڌائيندو. تنهنجو ڪم ٿيو. الله خير ڪري. الله. ڀاء کي چئو بابا ڀاء کي چئو. ها مليو مليو ڪانو مليو کڻي ٿو اچان ائين نه پوريوس. ماپ ڪيو ته نه اهي ڇا ڀلا گڏ ۾ وجهي پوريندوس ڇا. اچان ٿو مان اچان ٿو الله وڌائيندو الله وڌائيندو. هن کي ڀلو ڀلائي. آيو. هي هن کان ٻه مڙس نڪرين هي ايڏو چي ناني جو قد. هيو ڪو لانٽي. سادو آ. لانٽي هيو. سادو آ سادو آ هن کي خبر نٿو پئي ناني پياري گهڻي هئس نه. گهڻي هئس ها. ها هن خبر نٿي پئي. خبر ناهي. هي اڃا تاڻي ناني جو منهن ديدار ڏسڻ به هاڻي ويندي. هاڻي ائين ڪيون ٻيهر سيٺ کي چئون ته هڪڙو ان پتلن وارو ڪو بنڊل گهرائي جيڪو رکي ڇڏيون. شهر ۾ ڪانا ڪونهن بابا اهو به ثواب آ نه. ثواب جو ڪم آ چئونس ٿا. ها چئيس هل. سيٺ کي چئونس ٿا هڪڙو رکي ڇڏي. ها اچ. چئون ته اڳي چڪر به هنن جو فوتگي ٿيو ٿي آيو. اهو ئي آيو. اهو ئي آيو تون نه هئين. ها مان نه هيم. ها. مان نه هيم. مان ڪانو ڏنو هومانس. بابا خير ته آهي. خير ته آهي خير ته آهي بابا. خير ته آهي خير ته آهي بابا خير ته آهي. ڪير ڪير فوت ٿيو آهي؟ ٻڌڙي.